خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں، وہ داغی پجیب کے پرات دی کرکٹ کم الحمدللہ خو بیٹنگ نکم، بیٹنے کام خراب کیا ہے، بیٹنگ نکم تیو کلپ وایم پب جی پری پائر لائے لڑو دا ایجوکیشن تباہی دا، کم سٹوڈنٹ چھے دا موبیل گیمون کئی دا ہوم ورک نشکولی ٹیوشن نشکولی دا موبیل گیمون والا سٹوڈنٹ نا ڈاکٹر انجینئر سائنسدان پاک آرمی کرنل میجر برگڈیر خیبر پختونخوا پولیس ایس پی ڈی ایس پی ڈی پی او آئی جی پی نش جوڑی دی دا موبیل گیمون دا ایجوکیشن تباہی دا تین بائیکاٹو کہ دا غیر و سازش تھی دا غیر و سازش زما افغانستان نظامی تعلیم خراب ہوئی دی وجن اگر گیم کو چاہیے کہ وردش ایکسرسائز نا موبائل گیم نو سر وردش کی گی ایکسرسائز گورا قومی کھیل ہاکی کوا فٹ بال کوا کبڈی کوا کرکٹ کوا زال الحمدللہ کرکٹ کوم دا چا دا قصد بولی سے پلیئر ایم الحمدللہ زا کرکٹ کوم الحمدللہ خو بیٹنگ نکم بیٹنے کام خراب کیا ہے بیٹنگ نکم بالنگ کوم بالنگ پا بالنگ کے چینج آپ ایس کوم اگر گیم کو چاہیے سر وردش ایکسرسائزی دا موبیل گیمون دا ایڈوکیشن تباہی دا دا انگریزان و سازش تھی انشاءاللہ انگریزان با سازش کی ناکام کو دا موبیل دا گیمون دا چاچا بائی کارٹ شو مکو مکو سٹوڈنٹ توائے مکو نوجوانانو مکوے دا تباہی دا اے آروائی نیوز والا زمانگ مرگر دی یاسر شامی نمتا سوری دلی یاسر شامی 24 گھنٹے یا سٹوڈنٹ پب جی کو لاسٹ سٹیج تا چورا سی رکی پٹاو شا مرشا سرچ کا پا سوشل میڈیا دا خورم جاڑی موریم جاڑی سرچ کا گور دا تباہی دا دا ذہن تباہی دا دا انگریزانو سازش دے توجہ ما تیو کسوی چیزو خو ٹچ موبائل مرا سر نشتا فیس بک منکم ٹویٹر یوٹیوب منکم پب جی پری فائر منکم اما سر ٹچ موبائل مش ما تچ ما سر خوڑو کی موبائل دے او سادا ما تے ما تے پتہ دا تے پوڑو کی موبائل کیم دا مارانو گیم کے لکا دا مار انگریزانو کار کڑی دی دیگا وڑو کی موبیل مراوالی دی پا وڑو کی موبیل زان تزبرگ ہوئی کینا منا ہاوی کدھا ماران سنیک گیم دی آگا سنیک آگا ٹکی سر یو زیکی گی او اگدی گی غٹی گی او کرنج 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 تی کرنج کرنج تر آگلی تبک جو یا موبیل دا گیمونو چاچا بائی کارش اور نسوار دی لکی چھے نسوار مباح ہے مباح اللہ کچھ سان نسوار تر لکی گی نو پتوی سر ورکے ظالم مونگ تا ماحول خراب ہے زما تحقیق دا سوشل میڈیا دے زم نسوار دا مسواک زد دے مسواک سرا خل پاکی گی نسوار سرا خل سخاکی گی نسوار سرا خل نسوار سرا خل مشرہ انہ وی داغی پا جیب کے پرات دی نسوار سرا خل مسواک سنت دے کا نسوار سنت زما سرا دو علماء دی بل مولانا منم پا دے مسئلہ کی حسن جان شہید رحمت اللہ علیہ فرمائل و چی کم سڑی نسوار کئی وی دا نسواری نا پا کائنات کے پیل نپرت خزا کئی وی خزا تا چی مانا لرکا دا خونہ دی وی خدا نپرت کئی اور دیر بابا جی و پا دارلوم حق کانے کے فرمائل وی نسواری سڑی پا خلو کی آغا شی وارا چی سعودی و دوبے والا تا عربی ورزی وی نسواری پا خلو کی آغا شی وارا چی ما یا خروجو من دوبوری دو جاجا ما یا خروجو دو جاجا چرگی تا ہوئی دو بر سمجھتے ہوں وہ چیزا چرگی شامٹو نا کم شیر ہوز یا دل تک دی دل تا دا سکار دی دا سا طریقہ دا او یو بوجھے پا 20 روپے شوئے 15 بوجھے 100 روپے شوئے دا یوی میں اشتی 3000 دا یو کال دا نسوارو خرچا 36000 روپے دی مہنگائی ہے مہنگائی نہیں نسوار ہے مہنگائی ہے دا زمانگ دا رزق الحمدللہ مانگ پا تبلیغ کے پا مدرسہ کے دا مسئلہ زدکڑی دا وما من دابت ان پی الارد الا علی اللہ رزقوها مخبز مکبانی زندہ سر تا رزق سو کور کئی پیشوگان رزق سو کور کئی پا دے اللہ خوشحالی کی زرزر وائی سپول رزق سو کور کئی منگکان رزق سو کور کئی انسانان رزق سو کور کئی ویان رزق سو کور کئی شیلون رزق سو کور کئی سپولا رزق سو کور کئی سپی دکانداری کئی پلاسے شتا دا سپو مارکٹ شتا او غٹ گلڈان سپی پاکے 18 گریڈ شتا آج تک سپو چر تال تال کڑی چٹور سپی سبر سبر چھ سپی سڑک تراؤو تی او آل تاکی اگر والا والا کتری گیر چاپی را او گلڈان تقریر کئی او اگر غپ غپ کئی او اگر تقریر کئی چھ انسان اتنے حریص ہو چکے ہیں انسان اتنے لالچی ہو چکے ہیں انسان اتنے ظالم ہو چکے ہیں کہ گوشت ہڈیوں سمیت اڑا رہے ہیں ظالموں ہمارے لیے ہڈی کو بھی نہیں چھوڑتے چرگان سردہ ڈکو خوری
سپوخو سپوری داو نوی سپی مطمئن دی اللہ رزق ورکی بغیر کاروبار تسرداق دا پریشانی نن دل تن پاس دیرن یو دا مسئلہ ختم کے دا رزق ٹینشن ختم کے رازق سوک دی او ای رازق سوک دی اللہ اجدا خبر چ سسٹم گڈ وڑی ماتے کس چ نئے پاکستان میں پرانے پاکستان میں کیا فرق ہے ماتے پرانے پاکستان میں پرندے اڑتے تھے نئے پاکستان میں پٹرول اڑ رہا ہے اور زی قدر زی وقار لائق صد احترام الحاج خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں ہے